اسلام آباد کان خصوصي report, doctor M Lal Vaghani, divisional bureau chief, Umerkot. King Salman relief centre پاران پاڪستان ۾ فوڊ سيڪيورٽي سپورٽ پروجيڪٽ جي ٽئين مرحلي جو باقاعده آغاز. King Salman humanitarian and relief centre پاران پاڪستان ۾ غذائي تحفظ لاء شروع ڪيل اهم منصوبي جي ٽئين مرحلي جو باقاعده آغاز ٿي ويو. هي قدم پهرين ٻن مرحلن جي ڪامياب تڪميل کانپوء کنيو ويو آهي، جي دوران ملڪ جي 61 ضلعن ۾ 60,000 فوڊ پيڪيجز ورهايا ويندا. نئين مرحلي تحت 34 متاثر ضلعن ۾ 30,000 فوڊ پيڪيجز تقسيم ڪيا ويندا، جن مان لڳ ڀڳ 210,000 ماڻهن کي سڌو فائدو پهچندو. هن رفتار جي افتتاحي تقريب سعودي سفارتخاني اسلام آباد ۾ منعقد ڪئي وئي آهي، جنهن ۾ سعودي عرب جي پاڪستان ۾ سفير جناب نواف بن سعد المالڪي، وفاقي وزير برائي قومي غذائي تحفظ اور تحقيق جناب Rana Tanveer Hussain ۽ King Salman relief centre Pakistan جي ڊائريڪٽر جناب عبدالله البقمي شرڪت ڪئي. فوڊ پيڪيج ۾ روزمره جي بنيادي ضرورتن جون شيون شامل آهن، جن ۾ 80 ڪلو فائن اٽو، پنج ڪلو دال چڻا، پنج ليٽر ڪوڪنگ آئل، پنج ڪلو کنڊ. مجموعي طور تي هي پيڪيج 95 ڪلو گرام تي مشتمل آهي، جيڪو هڪ خاندان جي هڪ مهيني جي ضرورت لاء ڪافي آهي. تقسيم جو عمل مقامي حڪومتن، national disaster management authority, NDMA، صوبائي disaster management authorities, PDMAs، ۽ ٻين لاڳاپيل ادارن جي تعاون سان ڪيو ويندو. رٿا جو مقصد غذائي کوٽ ۾ گهٽتائي، غذائي تحفظ جو فروغ، صحت جي صورتحال ۾ بهتري، قدرتي آفتن سان متاثر ماڻهن جي مدد ڪرڻ آهي. مستحق خاندانن جي نشاندهي مقامي آفيسرن جي تعاون سان ڪئي ويندي ته جيئن امداد صحيح حقدارن تائين پهچي سگهي. هي انسان دوست قدم پاڪستان ۽ سعودي عرب جي وچ ۾ وڌندڙ همدردي، ڀائيچاري ۽ ڀروسي جي عڪاسي ڪري ٿو، جيڪو ڏکئي وقت ۾ ماڻهن جي حقيقي مدد لاء هڪ مثال بڻجي ويو آهي. هي رپورٽ ڪري رهيو آهي doctor M Lal Vaghani, divisional bureau chief. Patent the inaugural ceremony to launch the third phase of the food security support project in Pakistan for the year 2025. It's my pleasure to participate in the ceremony on behalf of my country. Will be distributed among the need people across Pakistan. It is an honor and a privilege to stand here today as we witness yet another noble gesture of generosity and brotherhood by the Kingdom of Saudi Arabia towards the people of Pakistan. This food distribution initiative for the poor and needy is not just an act of charity but a reflection of the deep-rooted, historic and unbreakable bonds between our two brother countries.